بسیار خطرناک زلزله آمده که 7.7 تا 7.8 مگنیتود زلزله کده که ایر بیخی سر روی کده. اینی ساختمان ر کلگی خراب کده. اینجا کلگی بیلدینگ بوده، تمام تخریب کده که اینجا تمام تخریب شده. همایش که زنده بوشدن دیگه خیلی ها خون ته خاک شده رفتن، همایی که مثلا خانه‌ش واقعا دیگه قابل شتو نیه، اینمی جمدن. یک زمانه متوجه میشیم که اونو چراغا که استه، اونو چراغای سوریه، اونمو مرز است خلاصه. اونمو چراغای بارڈر است که او دو روزی سوریه است. دوستای گل، ترکیه بسیار کشور شاد است. همو قدر که آواز اذان را میشنوی، همو قدر آواز موسیقی و ساز هم میشنوی. Türkçe biliyorsun? No, Türkçe yok. İyi, Allah'a emanet. I don't know, Türkçe yok, sorry. سلام و روز بخیر دوستان عزیز. از کپادوکیا هم حرکت کده، دیگه دراسته. از دوستان د نقشه مگرچه اگر توخ کنین، د غولی ترکیه که استه، د نقشه هم خیلی امیتر خشک معلوم میده. بس واقعی شی انکارا پایتخت که استه و کپادوکیا هم خیلی خشک استه. باد زیاد داشته. آره، کپادوکیا اسپیشلی جای توریستی خو استه، خیلی معروف استه، ولی خیلی خاکباد استه. اونجی مثل دبی وری دیگه اونموتر خاک استه، ایقدر خاکباد استه. امصبح هم که مو دا ازی بلون توخ کدو که رفته دی، بس بعد ازو که بلونا را تا مو کدک، بس امو جایم ایقدر باد بود. بس مردم که دیگه رقم رقم، بعض مردم قد موتر خو مایه، بعض کس آس سواری استه یا ازو ڈرٹ بایک میره که ایقدر باد استه، ایقدر خاکباد بود مونه نه. دیگه فل امتر گلون آدم را خراب نه. مو خودون مو خو خوب بخاطر که خبر نبودی، دیگه ماسک و غیره چیز نداشتی، بس زیاد دیر طاقت آورده آدم نمی‌تنه او جایا دیگه. بس اگر ماسک و غیره داشته شد خو بهترتر استه. دیگه او ټیما خیلی خاکباد استه. دیگه اینمی یک چیزی از کپادوکیا که بلده خود از مو شخصا تجربه از مو که بودک زیاد خوب نبودک، امی خاکباد شی. دیگه جای توریستی استه، خیلی معروف، خیلی شاد و خیلی شلوغ استن، اسپیشلی دوستان شب ازنا. از روی روز بخاطر که خیلی گرم استه، او قدر رش نیسته، اما بعد از ظهر خیلی رش موشه. دیگه از اونجی هم که یال بر شده دوستا، د راه که اوش مونین خیلی سرسبز استه. د ای طرف شی که رهی استی، کدام جانب شی موشنه شدی؟ با خدا اگر من صحیح خبرت باشم، مقصد ای طرف ساوت موشه، طرف ساوت مو رهی استه که اینجا بسیار کوبند استه، اینجا برفگیر استه، معمولا برف می‌زنه، به خاطر که ساینای برف بودک، برف می‌زنه بسیار. چرا بسیار کوتل خیلی بال بود که مو خیلی دیر بود که یک سره هم بال مو رفتیم، بیشتر از نیم ساعت یک سره بال مو رفتیم، یعنی تقریبا 15 دقیقه که مو یک سره تاش داری تا هنوز دیگه سونتا رهی. پس خیلی یک کوتل خیلی بلند بودک دیگه. ما خودش نامش صحیح خبر ندارم، اما همی قصد گفته می‌تونم از کپادوکیا هتای که است، مو هتای که است دمی مسیر است دیگه. همیته یک خطرناک کوتل بود که بیخی حد نداره دیگه، بیخی زیاد بلند بود خداییش دیگه. همیته ترکا دیگه بیچارگو دیگه همی زور زده رهی بود. خو خدا را شکر که بخیر بر شدی، درو سرشیوک دی. دیگه رهی مستیم سون طرف مرز سوریه. خواستم د خود سوریه داخل نمیشیم، اموتر در مرز شی یک جای را شیندم به نام هتای. هتای موگه، می‌خواستم برم او رم یک دیدن کنم که چی رقم است او جای دیگه. او در مرز سوریه خیلی زیاد نزدیک است، شاید خیلی زیاد نزدیک دیگه. ما ایتر مسافت خبر ندارم، ولی در نقشه که خیلی کلوز است. باز امزونجی بخیر دیگه توخ کنیم که هتای چه قذر بمونیم. باز امزونجی دیگه بخیر مسیر سن طرف یک چکر اگر شد وان موریم، اگر نشد نموریم هیچ. دیگه توغ مونیم، از هاتای توغ نم چی رقم موشه. Thank you. ای منطقه است به نام هیتی که زیادتر اینجی مردمای ازبک نشینی افغانستان زندگی می‌کردک که آلم است البته، مگر امیم سال د فبروری ای زندگی رو بیخی توبیلجی کرد که اگر یاد شمو باشه د منی ای مرز به سوریه است. سوریه قنجغه ترکیه هر دو شی که است یک بسیار خطرناک زلزله آمده که 7.7 تا 7.8 مگنیتود زلزله کده که ایر بیخی سر روی کده، اینی ساختمان ر کلگی خراب کده، اینجا کلگی بیلدینگ بوده تمام تخریب کده که اینجا تمام تخریب شده. چیزی که باید د هیتی فقط خاک باد باشه، به خاطر دلیل شی همیه که تمام ازیر خراب کده بیخی. اینا درو بیخی از نو شروع کده، یا هم کس چپه کده، اکته خاک شیر بال کده، از نو شروع نه تمام را اکته. اونایی که مثلا پیسه نداره، حالا کم که استه، اونجا هم تا هنوز اونا واقعا سیف نیه که آدم زندگی کنه. تمام ساختمان هایی که دور بر بیگردی بسیار در خطرناک درزهای درش استه، ولی مردم دیگه چاره نداره، مجبور بوده که اینجی تا هنوزم زندگی کنه. اینمی تر که اونمو چند دانه خانه نو معلوم میشه، پشت از او کلا شکسته، امور هم خانه تخریب شده، خانه چک شده، مردم دیگه با این زندگی ننه، درو چپنن که نو جور کنن. و بازسازی هم بسیار به اینجی به شدت جریان داره، به خاطر از یک به نظر اردوغان ایره کس گفت که ما ایر نو آباد کنم. تا جایی که ما یاد ما است، حکومت ترکیه برای ازی اکشن گرفته. کسایی که خانه را جور کرده، د مردم سودا کرده بود، زیادتر از نار بازداشت کرده و منه ساختمانی، کار ساختمانی زی بسیار تغییرات آمده و در واقع چم که سی مونی کوالیتی کار شی صحیح نبوده، ده ای قدر بیلدینگ ها اینا صحیح نبوده. ده حقیقتش نه صحیح سریه انداختن، نه پایای صحیح داره، اینا خشت بلخشت ایسته در افتادن. از او باعث شد که 50,000 نفر جان شی گرفته. و ما تا جایی خبر درم، به نظرم صبح زلزله شکسته، امونا را بازداشت کردن نفرا را. اینی امو تمپرری شلتر برای مردم ها جور کده که خانه‌ایش خراب شده. ترکیه باز اینیا را جور کده برایشی که بیتنن اینا باین زندگی کنن، هموایش که زنده بر شدن. دیگه خیلی ها خو ته خاک شده رفتن، هموایی که مثلا خانه‌اش واقعا دیگه قابل ششتو نیه، اینجی آمدن زندگی نن. در اینجا جای شم خالی. اینجا یک جای هم ده که لب مرزی نیم ساعته سیریه است، هیتی هم که قبلا هم گفتیم. مو یک دانه از این کباب گفتیم که بیره، یه باز یک دانه دیگه، یک دانه کباب بیره دو سیخ باشد، او دو خوراک آورده. اینا لوبیا که استه یخه، بیخی یخه. خو کلچر از یخه، ما اعتراض بلان نمی‌گیرم. چیپس از ما دو دانه شد، به خاطر از اینکه گنش ټماټر سس تلخ انداخته و نفهمیده. موج ازو خنجر پشت ازو فرق هم سرخ بوده دیگه. دیگه چی تعریف کنم برایشون؟ یعنی دیگه ایتر راست پرسان کنی، اینتر نان شما ریش نمی‌گیره. از اینکه امو گوبی رو که جمیله پختن کلو خوشمزه یه. کلچرها فرق نه دیگه. نه دیگه، خو دوستا، اینالی مشکلی زبان هم است. اینا مو هر چقدر در ترنسلیت هم منی موگی، باوجود از او یعنی کم اشتباهی هم موشه دیگه، نه؟ خب دوستا، مو یک کم آو ده کار بود، باز دست روی هم ششتنی بودیم. ساعت هم 9:30 بجه شاو بود، 9:40. مو آمدیم اینجا استاپ شدیم، تمبو ممبو زدیم، یک شاورما وار گرفتیم دیگه. موتر هم تانکیش پر کردم. باز یک چیز دیگر که حالی تازه متوجه شدم، چرا ما در راه چک پست هم اوش کردم، مقصد مو روک نکدک، چرا که مو تون طرف سوریه سایت مو رفتیم. یک زمانه متوجه میشم که اونو چراغا که استه، اونو چراغای سوریه یه، اونمو مرز استه. خلاصه اونمو چراغای، چراغای بارڈر استه که او دور ازی سوریه استه. و مو هم با یک شاوی یادگاری بومنه که مو آمدیم سری مرزی ترکیه و سوریه مندیم. سلام، صبح بخیر دوستا. بازم دوستا، دیشاو کسته اینمی اینجی آمدی یک جای خوب پیدا کردیم، خو شدیم. صبح بال میشم که اینجی کسته دیمی آو استه دیگه. خیلی خوب جای بود واقعا، یک جای بسیار کوایت، هیچ کس هم نبود دیگه. مو شاو خو همینجی سپر کردیم. صبح ما بال شدیم، کم انجیر منجیر هم، انجیر جمع کردم دیگه. درختای انجیر استه اینجی. ای از کس نیسته، ای دولتیه، جای دولتیه دیگه. خیلی خیلی هم خوش گذشته، خیلی هم انجیرش خیلی خوشمزه بود. صبح بخیر دوستان عزیز. مو سفر خو ادامه داده رهی استه سن طرف منزل نو خو، سن طرف ایران رهی استه بخیر. دیگه رای ایران هم خیلی طولانی استه که مو از طرف ترکیه رهی ایران، بس ده یک روز امکان نداره که مو ایقدر سفر بوری. بس بلده امروز برنامه امی استه که مو تا وان را که از جای از مو 9 ساعت راه استه قراره که بوری، اما اوشی هم 100 درصد نی استه، به خاطر که علاج نداره، قنجغه زوزاد استه. بس کوشش مونی که وان خود خو برسنی این بیگا، اگر نرسیدی هم خو خیر، او جای استاپ مونی. بر فعلا دیگه تارگت مو وان استه. بس انشالله از اونجی ادامه داده سن طرف ایران موری. همونطور که جمیله جان گفت، وان یک جای است که بچایی که زیادتر در اروپا رفته، وان را نام شی از یاد شی نموره، چرا که اولین شهر بعد از مرز که است وان است. یک از ایستگاه های مهاجر است که اونجا باید یک دمرسی مونه، باز از اونجا باز پیش موره. یک منطقه سرمرزی است. سرمرزی خود شی کم نام شی آدم خوف داره، خبر نی مرز انتر کم بارڈر که میشه خوف داره. ده ای کشور، البته کشورهای چی خو هیچ گپ نبود، یعنی اینجا کسی کمک انت ترس داره بخاطر بگی خبر نیم. ما خو خود من میتره چرا که شاید خیلی بسیار کابودای بد داشته بودم از اینا، از او خاطر که است در ذهن ما هست که مرز، مرز خوفناک جای است. موریم تا وان را کوشش نیم برسیم دیگه. سرکا خیلی خیلی خوب است واقعا، چی زیادتر شی تول خو داره. خو همونطور که قبلا هم گفتیم که تولای شی د لب مرز موری پیمونی، یکی دیشه، یکی دیشه که مو نخ پیگده دیگه. خو تا لب د اونجا باز حساب کتاب مونی، خیره، تا روز قیامت آخر درک شی معلوم میشه. حالا چی فکر شی کنیم؟ فقط از این اتوبانا آدم واقعا لذت ببره. و دیگه دوستای گل، ترکیه بسیار کشور شاد است. همو قدر که آواز اذان را میشنوی، همو قدر آواز موسیقی و سازم میشنوی. دیگه همیشه هر دو شی استه. دیگه باز امو قس ریسپکت دارن که در زمانی که آذان میگه کوشش نن که میوزیک بند کنن و دیگه همیشه میوزیک استه. اینا بسیار کوشش نن شاد باشن. دیگه در پارک هایش هم که است تا صبح میوزیک استه دیگه، همیتو مردم شاده و چیز بسیار خوب استه. بسیار مردم بنداریه که زیاد بندار دوست دارن دیگه. امی چیزایی که ما از ترکیه تجربه گرفتیم، امی تو که قبلا هم گفتیم، واقعا دیهات هایش که موری خیلی مردمش محبت زیادتر استه نسبت به شارایش. شار و غدر هوش کدن، اموز میمو دیگه شاید چی شده باشد، خسته شده باشه. اما دیهاتایش که موری واقعا مردم خیلی خوش باشینه، خیلی کوشش نه قد تو گپ دیه، از کجا آمده، چی رقم استه، خیلی زیاد کوشش نه که با هم یک هم کلام شونه قد تو دیگه. این یک چیزی خیلی خوب استه، سوشلایز بودو واقعا خیلی زیاد خوب استه. خستک وغیره یک ریزه اسنک د کار مو بودک بلده را. بس دیگه کم کچره وغیره منی گاڑی بودک، د مینجی یک پارکینگ بودک، سطل اشغالی د کار مو بودک که امرا ربیشای خو بینداختی. دیگه د اینجی توخ کنی صبر که بلده را امتر ریزه ریزه چیزا بیگری که امروز سفر مو کم ذره طولانی استه. This one, half kilo. This one, half kilo. 1 kilo. Yarısı. Half a kilo. 500 gram. 500 gram. بس 500 کی بس اس میں کیا؟ دوستا، اموتر سخت استه نه بی زبانی. د مینجی هم قد ناخون که نشان هم میدی، باوجود از نموفامن. خب، پاسپورت میدی؟ جایه؟ Good question. ما واقعا امی خود تو را خواست. پلیز دیگه ای گپا نگی، چون ما امی که می‌گیرم خلاص. Türkçe biliyorsun? No, Türkiye yok. İyi, Allah'a emanet. I don't know, Türkiye yok, sorry. Go, go right. Thank you. Pasaportları sorguluyor, arkadaş sorguluyor. Thank you. سلام علیکم. صبر کن عالیه. یک اینمی جای بود که معمولا اگر چه از طرف سوریه هم کسی ای طرف مایه، از او خاطر هم ای دور اونمو چک کده. خوب صحیح، پاسپورت برد داخل هم چک کده، هیچ چیزی خاص پرسان نکد، رفت بخیر. یعنی اول دفعه یک پاسپورت خود برده از درون چک کده، دیگه از پیش چک نکده بود. باز امو دیشاونه قصه خو، ما گفتم دو سیخ ازی بیرو، دو سیخ ازی بیرو. اینا گرفته دو دو خوراک آورده خو. اینا کش کو دیگه بندی ډول را. جالب، جالب. بیا نه، بیا نان بخور. کم خو آرڈر ندی نه، دو خورا گپ نموفامه، نموفامه. بگیر دیگه نه. دو سیخ کوفته دی؟ چهار چهار سیخ خورده بلده دیگه، انجوای کنو. د اینجی هم یک ریزه دریاچه پیدا کدی. د امینجی شریف جان موتر را ایستاد کده که موتر مو خیلی بد حال شده دک دیگه. یخو امی از کپادوکیا که ای طرف مو آمدی قدر خاکباد بودک دیگه. د حتی بودی کپادوکیا هم اموتر خاکباد خیلی زیاد استه دیگه. بغیر از او هم خو مو اموتر د کووا و غیره رفته دی دیگه، موتر فول حال شی بد بودک. امینجی یک آو میندختی بری موتر که کم موتر تازه شنه. Yes. Aya, see? See how they catch the fish with the net? Let's see. I can see a fish. Yeah, they already caught one. Yeah. Do you like fish? He got his fishing rod on the car every time. Oh, I just want to fish, fish. Ah, okay. Yeah. You live here around? Yes, around Batman. Batman, okay. Yes, near to here. Oh. بعد از اینکه موتر خو ششتیم، در سرک کم بربر شدی، احساس کدم ما اشتباه مورم، چرا که دیگه سرک به خط بگی زیر کار بود. باز ما پس سی کدم که نه، GPS راست موگه، ما به خط بگی اشتباه رایی. پس دور خوردیم بله سرک، از بله سرکی که GPS مور هدایت موکد. آمدیم پیش که اونجی ترک ایسه شد، گفت نه، اینجی راه بنده. توری دیگه هم که الحمدلله نمفامی، گفت که از دیگه راه برو. از دیگه راه هم دیم که صاحب آرمی والا ایسه. تشکر. خو باز او بیچاره راهنمایی کرد که برو اینزی راه برو. اینال هم دیگه مور یک دانه خامه بربر کرده دیگه، توکل شی به خدا دیگه، ها؟ کم د دیل آدم جور در نمایه. یعنی تو جایی که آدم فقط سون تانکی موتر سی نه، خدایا همین تانکی موتر پر تیل باشد دیگه خیره. امشب هم د شهر تاتوان استاپ کدی، امینجی یک کمپینگ سایت پیدا کدی که امشب را د امینجی تیر کنی. بس انشالله صبح سفر خور ادامه داده سن طرفی بارڈر موری دیگه. شهر تاتوان هم دوستا یک ریزه ویدیو که از شهر شی گرفتم، خیلی ماشاءالله شهری کته استه. برش کدی قند؟ Yes. Wow. Nice and clean.